جاوی زمنگ امام قضا عمری کرنے پروستے رمضان کے دار شیخانو چی بے ثبوت خبری دی نہ رسول اللہ مبارک ویلی دی نہ صحابو کرامو کری دی پروستے روجا باندی قضا عمری کو دا شیخانو دا زان پیدا کری خبری دی نو دا بدعات تے قضا خو چی سڑی باندی قضایی نو چی کل در تا موقع ملوش قضا بکے اگه دا پار دا رمضان روستے جمع مقرکول دا نشتا آنه دا هر کتاب خبر اس دلیل دی دلیل آقا خبر ہے چی زمان کل پیغمبر ویلی او صحابہ و کرام پا جند کرا او استعمار دوی خان نو دا دا زان دا شیخان و خبر دی بل دا دی بیلماز دا پار دی لارا جوڑا کرا بے با مند نکی بے بای پرستے روجہ کی جمعہ کی با پینزو وارا منزو کو نو دا ٹول کال منزو نبدا غشی نو دا خود بیلماز دا پار لار لکہ زمان وطن کی دا خانان اسقات زاغ مولیانو تا پکارم چی دیرے پی گرزے دے دا روجی شو دے دا من شو لکہ دی خان زناور تو ہوا پا جن زکاة ور کا پا جن منز کا پا دی پیٹے سا بونی جنتی فردوس تا مرا سا دا فدیق علماء دا ضرورت وقت کی لکلے دا دا ٹھگے و دا حیلے دا پارے نا دا لکلے نو فقہاو کرامو چی سکڑی آگے دا امت دا خیر دا پا دا سینا چی دا آگے نیا اور رواج جوڑ کی بستے کہ منزو نی نی کڑی دا پیٹے پا آگے کشو او کہ روجی نی نی ولی دا پیٹے پا آگے کشو پلار بے پا دے پیٹو کلاسی دا درو خبر مکہ ہے نو قضا عمری خو ٹول کان منزو نمکہ وزا پر استے روجا بدو نو دا دا بیلمازانو دا پارا یا دروازا دا نو دا مکہ ہے